پوء مون کي به ته توهان سور ئي ڏنا، ڪهڙيون خوشيون ڏنيون اٿو. هڪڙي زال لاء سالن کان وٺي تڙپايو پئي ٿا. منهنجي عمر وارا سڀ ڇوڪرا پرڻجي ويا. مان. زندگيون تباهه ڪري ڇڏيون گهر وارن. الائي ڪيترا سيارا وڃائي ڇڏيا اٿن. هيڏي سيء ۾ به اسان کي نٿا پرڻائين. ها سنگت ڇا حال آ؟ خوشي اسان ڇڙن جي زندگي ۾ ڪٿي آ جاني. ڇو ڀلا هن سياري به شادي ناهي ڀلا. نه ڀا سياري جو پٽي پٽي ڇتو ٿي پيو آن گهر جا ٿان ڀڃيا اٿم تباهه ڪري ڇڏيم گهر کي آسرو ئي ناهي يار. معنيٰ هي سيارو ڊسمبر ئي ويو ائين ئي ڇڙائي پارو. الائي ڪي ڊسمبر هي جنوري ۾ سيء ڪونه ٿو ڏسين هوائون ڪونه ٿو ٻڌين سڄي رات ڪمبل جي اندر رڙيون آهن اسان جون يار. مالڪن کي چئو ماچيس ڏيو يار سگريٽ دکايون جان ڇٽي ها يار ڏي ماچيس ڳالهه ته ٻڌو ڪهڙا تو توکي ملڻو آهي نه هنن هنن کي خراب ڪيو آهي نه هنن نشا آهن هنن سگريٽ آهن ها ڇا مان تون هيڏي ڪري آئي آهين هيڏي ڪري آئي آهيان مان صبح لاء ڪو تنهنجي ڳولهي ٿي پيو تان گهر ۾ ڪو سودو وتو ٿي سگريٽ پيئندو ڪهڙو سامان سودو بي حيا ڪنهن جاء جا ڳالهه ته ٻڌ مان جو توکي 50 ڏنو ته کير وٺي آ، پوء هيتائو ملي اچي پاڻ تي. 50 رپئي ۾ کير ملندو آهي اڄڪلهه جي دور ۾؟ کير نه ملندو آ 50 ۾. مان ته چانهه پيان هاڻ. مان ته چانهه پيان هل گهر، اهي جيڪي تنهنجا يار دوست آهن نه، ڏسان ٿي مان انهن واشرن کي به. هن جي شادي آ نه واشري جي. هو شادي ڪئي آهي هن جي به ٿئي پئي ٿي نه. شادي ٿئي پئي ته پوء ها تو. ڇا منهنجي ڳالهه ٻڌ نه مان سنگت جي سامهون ڪٽي پئي ٿي اها عزت آ اسان جي. عزت آ، وڏي عزت آ تنهنجي ان ياسر جي به وڏي عزت آ. مان ڪنهن جاء جا توکي چيم ته گهر جي لاء وٺي اچ، کنڊ وٺي اچ، کير وٺي اچ، ها؟ ياسر وارا ماء پيء به ان کي پرڻائن پيا ٿا نه، توهان مون کي تباهه ڪري ڇڏيو آ. اهو ڪمائيندو آ، ڪمائيندو آ، تو وانگر نشن جي ڪڍ نه هوندو آ، بي حيا سگريٽ هٿ ۾ ڏٺو ته مان اهي هٿ ٿي ساڙيان هلي گهر. نشا، نشن ۾ به توهان لاء ٿورا پنهنجا ڦڦڙ ختم ڪيا ته توهان کي خوشي ملي نه ڀلا. ڦڦڙ ختم ٿيا ٿي. ڇو ڦڦڙ ختم ٿيا ٿي؟ سگريٽن ڦڦڙ ختم ڪيا ٿي نه. شادي نٿا ڪرايو ته پوء ڦڦڙ ختم ٿيا نه. شادي ڦڦڙن سان ٿيندي آ ڇا؟ ها شادي ڦڦڙن سان ٿيندي آ. شادي ڦڦڙن سان ٿيندي آ. بي حيا ڪنهن جاء جا ڦڦڙ ختم ڪندين نه پوء پڻهين به پيو آ نه گڏهه وانگر سڄو ڏينهن پلال ۾ پيو ٿو سوٽا هڻي. بي حيا ڪنهن جاء جا نه ڪم. ابو مرندو تون ڇڙي ٿيندينء ته خبر پوندئي نه. ها خبر پوندي نه. مان ان جي جيري به ڇڙي آن. پڻهين منهنجي لاء مئل آ، ٻيو ڪهڙو جيئرو آ، ڪهڙو ڪمائيندو آ. سڀنن کي پيء پٽن کي تو تباهه ڪري ڇڏيو آ، ماري ماري ڪٽي ڪٽي ڇا بچئي اسان جي وچ ۾. مان تباهه ڪيو ته مان توهان جو بڻياد ئي اهڙو آ، توهان جو بڻياد ئي اهڙو آ، چوين ٿي گهر هلو عزت سان، گهر هلو. مان جي شادي نه ڪرائيندين مان گهر ڪونه ايندس. ها تو مليائين ٿي، مليائين ٿي تو هل. شادي ڪرائيندين؟ ها شادي ٿي ڪرايان هاڻ، ڏند ڏند ڏسي ٿو مڪ هڻي ٻٽي ڀڃي رکانس بي حيا جي، هلو. ڇهون مهينو پوتڙو به ڪونه ڌوئي ڏنو. پوتڙو به ڪونه ڌوئي، اهو پوتڙي سان پڻهين ڪتو وينجاري اگهيو هو. بي حيائو جيڪا ٿي اچي ٿي نشائي کنيون نڪتو ٿو وڃي. ڪٿي پهتاسين. ابا ڏس ڳالهه ٻڌ امان ڳالهه ٻڌ. ڪهڙي ڳالهه تنهنجي ٻڌان. سياري جا سي مون کان برداشت ڪونه ٿا ٿين الله کي مڃو تون مون کي پرڻايو هاڻي جان ڇڏايو. سياري جا سي هن کان برداشت نه ٿا ٿين ڪنهن کي ڪوڙيون هن نياڻيون ته هن واندي کي هٿ ٿو ٿي. پوء اهڙي نڌڙڪي پٽ کي ڇو ڄڻيو. ها نڌڙڪو آ ڪمائي نه. خراساني گڏهه ڪمائي چوائي هل هل هن کي واديون نياڻيون پڻهين ڏنا مان کي سڄي عمر سور سور ڏنا پڻهين ڪمائيندڙ هو وڏو قابو خانو ها هل پوء مون کي به ته توهان سور ئي ڏنا ڪهڙيون خوشيون ڏنيون اٿو هڪڙي زال لاء سالن کان وٺي تڙپايو پئي ٿا منهنجي عمر وارا سڀ ڇوڪرا پرڻجي ويا مان. اڙي زالان ڪمائيندڙن کي ملنديون آهن واندن کي نه ملنديون آهن. وادر کي نه ملنديون ٺلها ڪمائي ته توکي سڀاڻي ٿي پرڻايان. هي ريڙهو مليائين ٿي. ريڙهو منهنجي بابي کي کولي ڏني آ مان هلايان ٿو ريڙهو نارگين وارو. ريڙهو ته نه ٿو هلائين ريڙهو توکي ٿو هلائي. ريڙهو ڪي چوائي ٿي گهر گهر ريڙهو. نه هڻ امان ڌڪ نه هڻ امان. هل هل چوائي. سڀ مون کي نه ڪٽيو. سڀ مون کي نه ڪٽيو.